خيركم من تعلم القرآن وعلمه. تم میں سے بہترین شخص وہ ہے جو قرآن سیکھے اور دوسروں کو سکھائے. بسم اللہ الرحمن الرحیم. آج انشاء اللہ عز و جل لیسن نمبر 9 اس کو آج سیکھتے ہیں. حروف لین دو ہیں. حروف لین کتنے ہیں؟ دو، واؤ اور یا. حروف لین کتنے ہیں؟ دو، واؤ اور یا. واؤ ساکن سے پہلے زبر ہو تو واؤ لین ہوگا. واؤ لین کب ہوگا؟ واؤ ساکن سے پہلے زبر ہو تو واؤ لین ہوگا. جیسے یہ ہے با واؤ زبر باؤ. اب دیکھیں واؤ کے اوپر کیا ہے؟ جزم. اور جس حرف پر جزم ہو اسے ہم نے سیکھا تھا ساتویں لیسن میں سیکھا تھا کہ جس حرف پر جزم ہو اسے ساکن کہتے ہیں. اب یہ واؤ کیا ہے؟ واؤ ساکن ہے. اور واؤ لین کا قاعدہ کیا لکھا ہوا ہے؟ کہ واؤ ساکن سے پہلے زبر. واؤ ساکن سے پہلے کیا ہے؟ زبر. تو واؤ ساکن سے پہلے زبر ہو تو کیا ہوگا؟ واؤ لین. واؤ پر جزم ہے, واؤ ساکن سے پہلے کیا ہے؟ زبر. تو یہ واؤ ساکن سے پہلے زبر ہے تو کیا ہوگا؟ واؤ لین. کیا ہوگا؟ واؤ لین. ٹھیک ہے, ابھی ہم نے واؤ لین سیکھ لیا. نیکسٹ یا لین. یا ساکن سے پہلے بھی زبر ہے تو یا لین ہوگا. ٹھیک ہے, یہ بھی آپ نوٹ فرمائیں. یہ قواعد ہیں, یہ تھوڑے بہت جو ہوتے ہیں کل, یہ ان کو ذہن میں بٹھانا ہوتا ہے تاکہ قرآن پاک پڑھنے میں ہمیں آسانی ہو. تو یہ دیکھیں, یہ واؤ لین ہو گیا. اب یا لین, کہ یا ساکن سے پہلے یا پر جزم آ گئی, یا ساکن ہو گیا. اب اس سے پہلے زبر ہوگی تو یا لین ہوگا. کیا ہوگا؟ یا لین. یا ساکن سے پہلے زبر ہو تو یا لین ہوگا. جیسے یہ با یا زبر بائی, باؤ بائی. ٹھیک ہے, تو یہ واؤ لین اور یا لین کی آپ کو امید ہے کہ سمجھ آ چکی ہوگی. آگے اس کو پڑھنے کا طریقہ کار جو ہے وہ بھی بہت ہی آسان ہے کہ ان کو بغیر کھینچے, بغیر جھٹکا دیے نرمی سے معروف پڑھنا ہے. کیسے پڑھنا ہے؟ نرمی سے معروف. ان کو کھینچنا نہیں, ان کو لمبا نہیں کرنا. ٹھیک ہے, ان کو جھٹکا نہیں دینا. ٹھیک ہے, جیسے یہ با واؤ زبر باؤ, یہ میں نے کیا کیا؟ یہ میں نے لمبا کر دیا, اس کو کھینچا ہے. یہ میں نے صحیح پڑھا غلط؟ یہ میں نے غلط پڑھا ہے, کیونکہ کیا لکھا ہوا ہے کہ اس کو کھینچنا نہیں, اس کو لمبا نہیں کرنا. ٹھیک ہے, اس کو بغیر کھینچے پڑھنا ہے, بغیر جھٹکا دیے نرمی سے معروف پڑھنا ہے. نرمی سے کیسے پڑھنا ہے؟ نرمی سے کہ آپ اس میں واضح فرق کر سکیں. جیسے باؤ بائی, تاؤ تائی, ساؤ سائی, جاؤ جائی. یہ نرمی سے معروف ان کے عربی لہجے میں درست طریقے سے آپ نے پڑھنا ہے. ٹھیک ہے, چلے آئے ہم سبق نمبر 9 اس کی ہم مشق کرتے ہیں, اس کو ہجو کے ساتھ, اور پھر آخر میں اس کو رواں پڑھتے ہیں. با واؤ زبر باؤ, با واؤ زبر باؤ, با یا زبر بائی, با یا زبر بائی, باؤ بائی, باؤ بائی, تا واؤ زبر تاؤ, تا واؤ زبر تاؤ, تا یا زبر تائی, تا یا زبر تائی, تاؤ تائی, تاؤ تائی, سا واؤ زبر ساؤ, سا واؤ زبر ساؤ, سا یا زبر سائی, ساؤ سائی, باؤ بائی, باؤ بائی, تاؤ تائی, تاؤ تائی, ساؤ سائی, ساؤ سائی. جیم واؤ
واو زبر جاو جیم یا زبر جائی جیم یا زبر جائی جاو جائی جاو جائی حا واو زبر حو حا واو زبر حو حا یا زبر حی حا یا زبر حی حو حی حو حی حو حی حو حی حو حی حو حی خا واو زبر خاو خا واو زبر خاو خا یا زبر خای خا یا زبر خای خاو خای خاو خای جاو جای جاو جای حو حی حو حی خاو خای خاو خای دال واو زبر داو دال واو زبر داو دال یا زبر دای دال یا زبر دای داو دای داو دای دال واو زبر راو دال واو زبر راو دال یا زبر رای دال یا زبر رای راو رای راو رای آ واو زبر راو را یا زبر رای را یا زبر رای راو رای راو رای داو دای داو دای راو رای راو رای راو رای راو رای زا واو زبر زاو زا واو زبر زاو زا یا زبر زای زا یا زبر زای زاو زای زاو زای سین واو زبر ساو سین واو زبر ساو سین یا زبر سای سین یا زبر سای ساو سای ساو سای شین واو زبر شاو شین واو زبر شاو شین یا زبر شای شین یا زبر شای شاو شای شاو شای زاو زای زاو زای ساو سای ساو سای شاو شای شاو شای صاد واو زبر صو واو زبر صو صاد یا زبر صوی صاد یا زبر صوی صو صوی صو صوی ضاد واو زبر ضو ضاد يا زبر ضي ضاد يا زبر ضي ضو ضي ضو ضي قا واو زبر طو قا واو زبر طو قا يا زبر طي قا يا زبر طي قاو طي قاو طي صاو صاي صاو صاي اسكو موٹا پڑھنا ہے صاو صاي صاو صاي ضاو
गोई, गोई, इसको भी मोटा पढ़ना, गौ गोई, गौ गोई, तौ तौई, गौ गोई, तौ तौई, गौ गोई, वा वाव जबर गौ, वा या जबर वाई, इसको भी मोटा पढ़ें, वाव वाई, वाव वाई, आइन वाव जबर आउ, आइन या जबर आई, आउ आई, आउ आई, गौइन वाव जबर गौ, गौइन या जबर गौइ, गौ गौइ, वाव वाई, वाव वाई, वाव वाई, वाव वाई, आउ आई, आउ आई, आउ आई, आउ आई, आउ आई, आउ आई, गौ गौई, गौ गौई, फा वाव जबर फाउ, फा या जबर फाई, फा या जबर फाई, फाउ फाई, फाउ फाई, फाउ फाई, फाउ फाई, कौफ वाउ जबर कौ, कौफ या जबर कौई, कौ कौई, कौ कौई, कौ कौई, कैफ वाव जबर कौ, कैफ वाव जबर कौ, कैफ या जबर कई, कैफ या जबर कई, कौ कई, कौ कई, फाउ फाई, फाउ फाई, कौ कौई, कौ कौई, कौ कौई, कौ कौई, लाम वाव जबर लाउ, लाम वाव जबर लाउ, लाम या जबर लाई, लाम या जबर लाई, लाउ लाई, लाउ लाई, मीम वाव जबर माउ, मीम या जबर माई, मीम या जबर माई, माउ माई, माउ माई, नून वाव जबर नाउ, नून वाव जबर नाउ, नून या जबर नाई, नाउ नाई, नाउ नाई, लाउ लाई, लाउ लाई, माउ माई, माउ माई, नाउ नाई, नाउ नाई, वाउ वाउ जबर वाउ, वाउ या जबर वाई, वाउ वाई, वाउ वाई, हा वाउ जबर हाउ, हा वाउ जबर हाउ, हा या जबर हाई, हा या जबर हाई, हाउ हाई, हाउ हाई, हमजा वाउ जबर आउ, हमजा वाउ जबर आउ,
حمزہ یا زبر ای حمزہ یا زبر ای او ای او ای یا واو زبر یو یا واو زبر یو یا زبر یی یا زبر یی جاو جای جاو جای واو وای واو وای هاو هاي هاو هاي او اي او اي جاو جاي جاو جاي باو باي باو باي تاو تاي تاو تاي تاو تاي تاو تاي جاو جاي جاو جاي هاو هاي هاو هاي هاو هاي هاو هاي خو خوی خو خوی داو دای داو دای راو رای راو رای راو رای راو رای زاو زای زاو زای زاو زای زاو زای شاو شای شاو شای فرو فرای فرو فرای راو رای راو رای قاو قاي قاو قاي واو واي واو واي عو عي عو عي عو عي غو غاي غو غاي فاو فاي فاو فاي قاو قاي قاو قاي كاو كاي كاو كاي لاو لاي لاو لاي ماو مای مای ناو نای ناو نای واو وای واو وای هاو های هاو های او ای او ای جاو جای جاو جای صدق الله العظیم.